سیدنا داؤد علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ آہن ءِ نرم بوگ، موم بوگ، آ حالت ءَ کسانوکیں آہن ما جنت پر کدینگ و چکش، یا بقول کراچی و اے ملکیاں ہتوڑا۔ جنن جنن بی نبی نش پہ آئی پہ دستہ نرم نرم چو گندے موما چون زورے۔ چہ آئی چے چے رنگ و ڈنگ جوڑ کنے، پہ سیدنا داؤد علیہ السلام ہمے پیم۔ و اوتینا من کل شیء، ہر چیز مارا دیگ بوت۔ حیوانات تنا اندازے کہ جنات بادشاہی، جنات سرا بادشاہی ہمے پیم کہ جن تئی بستگیں غلام ببا۔ و بناء و غواص ببا۔ چے و چونیں مزن مزنیں بنا تو بلوٹ پر تو ببندا۔ دریائے آخری کونا کجا کہ روت و سر بیت، چہ ہمودا برونت پر تو لال یاقوت و مروارد بیار۔ اوتینا من کل شیء۔ زمین، زمینداری، رزق و روزی، فتح و نصرت، ملک و علاقیانی گرگ، ہر چیز۔ اوتینا من کل شیء کہ آ چیزاں پہ وتا و پہ وتی ملکا، پہ وتی قوما، پہ وتی اللہ رضا کاراں ما چہ پیم کہ لوٹیں کار۔ ان هذا لهو الفضل المبین۔ فرمانے کہ حقیقت ہمشن کہ اے مزن مزن فضیلتاں کہ اللہ مارا داتگاں و آ فضیلت مبین، انچے کہ گندگ وا۔ اے گندگ نہ بی کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام کو اے مئے علاقہ یا سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام اے تحت کہ آئی سرا آئی سفر کرتہ و نشتہ، مئے منطقہ مارا یاد ہے کسانی ءَ، مئے علاقہ اش نام ما اشکتہ تحت روان۔ و ہمے تحت جند مردمان دیستہ زمین سرا بالا، بال کنگا، ایر نندگا، اے تمامیں چیزانی تھا۔ اے مزن مزنیں فضیلت تھا۔ دریائے جہلانکی یک آخری کونہ ءَ جن و ہما شیطان مستریں دیہ ایر کپی، ہرچی کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ لوٹتہ کاری تو دنتے وجہ۔ بفرم۔ نو ادا مارا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ بادشاہی ءِ یک نمونہ، یک مثال مارا پیش دارگ۔ وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير۔ نزارگ بوت پہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام کہ بیئے تو چہ آیاں یک گارڈ آف آنر وصول، چہ آیاں یک رژے پچاریت، یک چہ آئی دیما گوزگے یک سیل و ندارہ بگندی۔ فرمان کہ تمام نزارگ بوتاں، تمامیں لشکرانی لشکر، چہ جنانی تہا چنکہ لشکر اتاں، چہ انساناں کہ چون چونیں چہ پیمیں اندازے لشکر اتاں، والطیر، و چہ مرگاں، بالی مرگانی ہم لشکر لشکر۔ اے شاہین، اے مزنیں شاہین، اے شکاری، آ فلان، فلان، تمام۔ ہر یکے یک کارے کن۔ اے تمام نزارگ بوتن، تمام مچ کنگ بوتن، فهم یوزعون، تاکہ اہت و یک جاہے درہا نزہت۔ نزہت۔ یعنی اوشتارینگ بوتنت و تک پیسری ئیں بوشتنت، تک رندی بیاینت گڑا سر ببنت، تک اے سر تنا سر۔ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام وتی اے حوالہ ءِ ذمہ داری مارت و آسانی ءَ محسوس کرت۔ گڑا چد و رند پہ کجام راہ و ہدفے کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ گیشینتگ، رہاتگ گپتگ۔ آیان و آیان، حتی اذا اتوا علی واد النمل۔ تاکہ اہت و سر بوتنت یک دمگیا، یک کورکشیا، یک پراہگیا کہ اے مورانی علاقہ و دمگ ات۔